هلا والله شباب، شلونكم؟ شخباركم؟ هلا عيني، شلونكم؟ شخباركم؟ طبعا اليوم عندنا طبق البرياني مثل ما تشوفون. اليوم عندنا طبق البرياني العراقي. مسوين البرياني قبل هسه بس لا طلبوا من عندنا اكثر من مرة فحبينا نجرب مرة ثانية. استمروا ويانا ونقول بسم الله. بسم الله. تفضل ابو الصوف، وما ننسى اهم شيء عندنا هنا الميراندا. الميراندا بالتفاح. ونقول بسم الله. نقول بسم الله. تفضلوا ويانا عيني. طبعا شباب لا تنسون تدعون على قضية فلسطين. الله يفرج عن فلسطين. والله ينصر اخواننا في فلسطين. امين، الله ينصر اخواننا في فلسطين. طبعا اهم شيء الميراندا ويا البرياني. تشوفون كمية الحشوة كلش كبيرة. نشرب ميراندا. طعمها يخبط طبعا. يقولون على صوت ابو الغاز شباب. بما انه وصلنا 1200 مشترك، ما بقى شيء على 2000، شدوا همتكم ويانا يا شباب، خلينا نوصل 2000 مشترك. شباب هي 800 متابع قليل ترى. وين عشاق البرياني؟ شباب من طعمه طيب حتى بعد ما اريد احكي. صراحة طعم كلش طيب. الطعم طعم كلش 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 طيب. حبايبنا اكتبوا لنا بالتعليقات تحبون نسوي live او لا، بث مباشر. اللي يحب نسوي خليه يكتب بالتعليقات. أنا وأبو الصوف قررنا نسوي live. إيه. تفضلوا يا حلوين. تفضلوا شبابنا وبناتنا الحلوين. طبعا قضية فلسطين قضية كل عربي شريف، وصراحة ما بيدنا شيء، ما بيدنا غير الدعاء، إن شاء الله أن ينصرهم ويخفف عليهم. طبعا شباب كل يعرف كورت وحاسه يا مجيد، أنا كرهته، أعتقد مستيجن أفضل منه. الكل عرف السبب ليش. وما تنسون يا حبايب القلب تشاهدون المقطع الاخير، تسوي like واشتراك، تكتبون تعليق يشبهكم. أنا صراحة من عشاق البرياني. وأنا كذلك من عشاق البرياني، كلش أحب البرياني. اكتبونا بالتعليقات تحبون البرياني ولا لا؟ أنا شو أقول مثلا أبو الصوف يرجع عيد. مو؟ بس مو كل شيء. طبعا ما متفقين على هالشيء ها، بس أبو الصوف أنا شو أحبه وهو يحبه. أنا أكثر أكلة أحبها هي الدولمة. أنت شو تحب؟ برياني. أنا الدولمة. ولا تنسون تكتبون لنا بالتعليقات نسبة حبكم للبرياني من 100. شباب اكتبوا لنا بالتعليقات شنو أكثر أكلة عراقية تحبوها. شباب لا تنسون تسوون الفيديو explore وتشيرون المقطع ولأهلكم. خلونا نوصل 2000 مشترك بأسرع وقت. إن شاء الله نوصل 2000، مو بس 2000، أكثر من 2000. مو مشكلة بالصوت، مو مشكلة، تدلل. شباب اكلنا هواوي مثل ما تشوفون تقريبا راح يخلص. هاي أكثر مرة ألح بيها بالأكل لأنه أكلتي المفضلة. نستراح شوية. أنا الصراحة ابتديت الصراحة، أنت استمر. حيا بالصوف. استغفر الله. استمر استمر. قربنا نوصل نهاية المقطع يا شبابنا الحلوين، يا بناتنا الحلوين. خلينا نكمل يلا. وهنا نقدر نقول هنا نقدر نقول مسحنا من الصينية مسح. مثل ما تشوفون يا حبايب. ومثل ما تشوفون يا حبايب هنا مسحنا الصينية مسح. أتمنى يعجبكم المقطع، لا تنسون لايك واشتراك وتفعيل زر الإشعارات. انتظرونا مقطع جديد وتحدي جديد، ومع السلامة. مع السلامة.